سون عزت سون وقار سون آنر یہ سوری اسن رتی شپ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل تمنا عزت کرنا سون عزت کت لو امام مالک فرمان سانی زندگی کیا سون زو گسن تمن بڑ فدا سون روح گسن تمن بڑ فدا سن والدین گسن تمن بڑ فدا سن اقارب گسن تمن بڑ فدا اور ساری کائنات گسن تمن بڑ فدا اور اس تیار بحثتی محمد رسول اللہ سن امتی صلی اللہ علیہ وسلم اس آش تیار چھت تیار روزو تیار سون تن من یسن سوری فدا حضرت آقا نامدار حضرت خط ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل وسلم وبارك وانعم على نبينا محمد وعلى اله واصحابه اجمعين يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم والشر الامور محدثاتها وكل محدثه بدعه وكل بدعه ضلاله وكل ضلاله في النار اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد بشمار حمد و ثنا شکر تے تاریخ اللہ تعالی سن خاطر خاص یس معبود برحق اللہ تعالی چھو کائنات مشکل کشا تہ حاجت روا درود و سلام سن برذات اقدس و اطہر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یم سن رہبر اعظم سن مرشد کامل اور یم اللہ تعالیٰ سوز رحمت للعالمین بنائت صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالیٰ سن فضل و کرم سیت ترمس سپاری ہن مختصر تفسیر کرو اس مختصر خلاص کرو اس آیت نمبر زہت تہ پانچوانزہ شو سورۃ البقرہ آیت الکرسی یس ونان چھ اعظم الآیات اللہ لا الہ الا هو الحی القیوم اللہ تعالیٰ فرمان اللہ تعالیٰ اس ورائے چھن کہاں تہ معبود برحق سہ چھ زندہ القیوم سہ چھ قیوم لا تأخذہ سنۃ ولا نوم نہ چھ تمس نندر یوان نہ چھ اللہ تعالیٰ نندر ہز اونگ یوان نہ چھ تمس نندر ٹھول یوان لہو ما فی السماوات و ما فی الارض تم سنی خاطر چھ
یہ کیسا آسمان تے زمین من چھ اللہ تعالیٰ چھ مالک یہ کیسا زمین تو آسمان من چھ من الذی یشفع عندہ الا باذنہ کس کر سفارش اللہ تعالیٰ اس نزدیک یعنی کہن کر سفارش مگر سفارش کر سو الا باذنہ یمس اللہ تعالیٰ اجازت دی یعلم ما بین ایدیہم وما خلفہم اللہ تعالیٰ چھ زانان یہ کیسا یمن بروٹ کن چھ یہ کیسا یمن پت کن چھ ولا یحیطون بشیء من علمہ اللہ تعالیٰ سنس علمس ہیکن کانہ تہ چیز احاطہ کرت الا بما شاء سوائے یہ کیسا سو یس وسع کرسیہ السماوات والارض اللہ تعالیٰ سن کرسی چھ کشاد آسمان تہ زمین اللہ تعالیٰ سن کرسی چھ آسمان تہ زمین گیراو کرت ولا یعوده حفظهما وهو العلی العظیم اللہ سبحانہ و تعالیٰ سو چھ آسمان تہ زمین رائش کران اور تمس چھ یہ گوب گسان کیا سو چھ بلند اور سو چھ عظمت وول یت آیت مبارکس کور بیان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمو کی شاء اعظم الآیات سارے کھت عظیم آیت اللہ تعالیٰ دین اس پرنک تو سمجھنک توفیق اور عملانک توفیق حدیث مبارکس من آمت یت گرس مز آیت الکرسی پرن لا یقربک شیطان شیطان یی نہ ژے قریب کیا ام پت چھ اللہ تعالیٰ آیت نمبر زہت ستونزہ مز فرمان اللہ ولی الذین آمنو اللہ تعالیٰ چھ دوست اللہ تعالیٰ چھ دوست ایمان والن ہن یخرجہم من الظلمات الی النور اللہ تعالیٰ چھ ایمان والن کڑان ان گٹو مز روشنی کن اللہ تعالیٰ کرن استی عطا والذین کفروا اولیاؤہم الطاغوت اور یم کافر تہن دوست طاغوت طاغوت معنی گو الطاغوت کل ما عبد من دون اللہ یخرجہم یخرجونہم من النور الی الظلمات اللہ تعالیٰ فرمان یمن کافرن چیم طاغوت نور مز کڑان ان گٹن کن اولئک اصحاب النار یم کافر چھ جہنمی ہم فیہا خالدون یم روزن ہمیش جہنم کس نارس مز ام پتہ چھ اللہ تعالیٰ ابراہیم علیہ الصلوۃ والسلام سن ذکر کران بے نمرود سن ذکر کران مختصر ام پتہ چھ اللہ تعالیٰ ام پتہ چھ اللہ سبحانہ و تعالیٰ کران بیان آیت نمبر زہت دہٹس مز خرچ انفاقچ فضیلت چھ اللہ تعالیٰ کران بیان الذین ینفقون اموالہم فی سبیل اللہ یم لوک خرچ کران پنس مالس اللہ تعالیٰ سن وت مز اللہ تعالیٰ دین اس توفیق ثم لا یطمعون ما انفقوا منا ولا اذا ام پتہ کنس منت تھاوان کی ام پتہ کنس احسان جتلاوان کی خرچ کرنے سے لهم اجرهم عند ربهم اللہ تعالیٰ فرمان یم اللہ تعالیٰ سن خاطر خرچ کرن رب سن وت مز خرچ کرن تہن اجر چھ تہس پروردگارس نش ولا خوف علیہم ولا هم یحزنون ناش تمن کا خوف ناش تمن کا غم ام پتہ اللہ سبحانہ و تعالیٰ فرمان اللہ تعالیٰ فرمان الشیطان یعدکم الفقر یاد تھو شیطان چھ تہ وعدہ کران غریبی ہن شیطان چھ تہ ونان مہ کریو خرچ شیطان چھ تہ وعدہ کران غریبی ہن فقرک و یامرکم بالفحشاء بے شو شیطان تہ حکم کران بے حیائی ہن بے شرمی ہن واللہ یعدکم مغفرۃ منہ و فضلا اللہ تعالیٰ چھ تہ وعدہ کران پنہ مغفرتک بے پنہ فضلک واللہ واسع علیم اللہ تعالیٰ چھ کشاد بے شو سورے زانان پروردگار سانن گنہن کر مغفرت سانن گنہن کر مغفرت اس کر پنہ فضل و کرم سید مالا مال اللہ تعالیٰ فرمان وما انفقتم من نفقۃ
یس تہ کی سات تھی خرچ کرو خرچہ من او نظر تم مے نظر یا یس تہ تھی نظر کرو فإن اللہ یعلم اللہ تعالیٰ تت خرچہ زانان تت نظر زانان وما للظالمین من انصار ظالمن خاطر آس نہ کہین تہ مددگار آیت نمبر زہت ترسطت الذین ينفقون اموالهم یم پنس مالس خرچ کران باللیل والنہار راتس تہ دہس مسلمانو اللہ تعالیٰ عظمت کران بیان خرچ کرن والن ہز یم اسلام چہ وتہ من کران خرچ غریبن پہ کران خرچ مسکینن پہ کران خرچ کلمۃ اللہ بلند کرن خاطر کران خرچ راتس تہ دہس سرا و علانیہ ژوری ژوری تہ اعلانی تہ فلہم اجرہم عند ربہم تہن اجر تینس پروردگارس نش ولا خوف علیہم ولا ہم یحزنون نہ تمن کان خوف نہ تمن کان غم خرچس من ترقی انفاقس من ترقی انفاق ست اللہ تعالی مالس بلند کران اور انفاق ضد سود سود برکتس ختم کران سود برکتس ختم کران سود معاشرس چوسان سود بکیلی ہن سبب سود روحانی دادی ہن سبب اللہ تعالیٰ خرچہ پہ خرچہ پتہ سودج کران ذکر اللہ تعالیٰ فرمان وَأَحَلَّ اللَّهُ الْبَيْعَ وَحَرَّمَ الرِّبَا اللہ تعالیٰ ہن کور سود حرام تجارت کورن حلال یمحق اللہ الربا ویربی صدقات یاد تھو اللہ تعالیٰ سودس گٹاوان صدقس ہران واللہ لا یحب کل کفار اثیم اللہ تعالیٰ چھن پسند کران پرت نا شکرس پرت گناگارس یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اے ایمان والو اے اہل ایمان اے مسلمانو اللہ تعالیٰ کھوچ جو وذروا ما بقی من الربا اور ترائی جو یہ کیسا سود مز باقی رود ان کنتم مؤمنین اگر تو مؤمن شو فإن لم تفعلوا فاعذنوا بحرب من اللہ ورسوله اگر نو تو سود ترو اگر نو تو سودی لین دین ترو تو رجو تیار اللہ تعالیٰ سیت بے حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے جنگ کرن خاطر اگر نو تو سود ترو تو رجو تیار اللہ تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے جنگ کرن خاطر نبی اکرم فرمو صلی اللہ علیہ وسلم لعن اللہ آقل الربا وموقلہ وشاہدی وکاتبہ وقالہم سوا فرموک اللہ تعالیٰ سن لعنت سن سود کھن والس سود کھنامن والس سود لکھن والس سودس گواہ روزن والن سن اللہ تعالیٰ سن لعنت ام پتہ اللہ تعالیٰ فرمان واتقوا یوما ترجعون فیہ الی اللہ ثم توفى کل نفس ما کسبت وهم لا یظلمون یہ قرآن مجید آخری آیت اس نازل گئی اس کے بیان کران حضرت برا ابن عازم رضی اللہ عنہ برا بن عازب رضی اللہ عنہ اس کے بیان کران حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہما قرآن مجید آخری آیت آخر ما نزل آخری آیت مبارکہ سورہ بقرہ آیت نمبر زہت اکشیر واتقوا یوما ترجعون فیہ تد دہس کھوچو یم دہ تہ اللہ تعالیٰ کن چھ گھن تہ سارے واپس گھن اللہ تعالیٰ کن ثم توفى کل نفس ما کسبت اور ہر اکس انسانس وات بدل یہ تم کورمت آس وهم لا یظلمون یمن یی ظلم کرن کی ام پتہ آیت دین آیت نمبر زہت تہ دویشیت اکس ورکس پہ اخ آیت ساری کھت بڑ آیت الفاظو کے اعتبار لفظن ہند اعتبار کلماتو ہند اعتبار ساری کھت بڑ آیت آیت دین بزنسس متعلق قرضس متعلق یا ایھا الذین آمنوا اذا تداینتم بدین الى اجل مسمى فاكتبوا اللہ تعالیٰ فرمان اے ایمان والو یل تو کاروبار شو کران یل تو اکس بیکس شو قرض دیوان یہ جو لکھان ام پتہ اللہ تعالیٰ امچ تفصیل کران بیان ز مرد گسن ز گواہ آسن اگر نہ ز مرد
بنان زخاتون چھ اکس مرد سن بدل ام پچ اللہ تعالی امش تفصیل کران بیان ام پچ رب العالمین بیان کران احکم الحاکمین بیان کران للہ ما فی السماوات و ما فی الارض اللہ تعالی سن خاطر چھ کس آسمان تہ زمینن من وَإِن تُبْدُوا مَا فِي أَنفُسِكُمْ أَوْ تُخْفُوهُ يُحَاسِبْكُمْ بِهِ اللَّهِ یہ کیسا تو چھپائیو اور یہ کیسا تو ظاہر کریو تیمیک حساب ہے حضرت اللہ سبحانہ وتعالی فَيَغْفِرُ لِمَنْ يَشَا وَيُعَذِّبُ مَنْ يَشَا یہ مسیح سے تیمیز دی عذاب یہ مسیح سے تیمیز کر مغفرت پروردگارہ اس کرز مغفرت اس کرز جنت الفردوس اسمنز بلا حساب بلا کتاب بلا عذاب داخل واللہ على کل شئین قدیر اللہ تعالیٰ چھو پرت کن چیز اس پر قدر قدرت گشن مانن قدرتن کرنے یاری قدرتن بنو یہ زمین قدرتن بنو یہ آسمان یہ نیچرلزم یہ گشن مانن گس قدرت اس حوال نا گس اللہ قدر اس حوال اللہ تعالیٰ چھو قدر گس اللہ قدیر اس حوال سوری قدرت گشن مانن یہ بنو قدرتن قدرت مانے گو طاقت ونم گشن اللہ تعالیٰ سن قدرت اللہ تعالیٰ سن طاقت اللہ تعالیٰ سن پاور اللہ تعالیٰ دین اس پنن عظمت پنن قدرت سمجھنک توفیق ام پتہ چھ اللہ تعالیٰ ایمان ایک پانچ ارکان کران بیان ایمان شش ارکان اللہ تعالیٰ اس پر ایمان تمسین الفرشتن پر ایمان تمسین الرسولن پر ایمان آخرت کس دوہس پر ایمان تقدیر اس پر ایمان بے اللہ تعالیٰ سنن کتابن پر ایمان پانچن ارکانن ذکر چھ سورۃ البقرہ آیت نمبر زہت پنشیت اور آخر رکن چھ تقدیر ذکر سورۃ القمر اسمز اللہ تعالیٰ فرمون آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسولہ لا نفرق بین احد من رسولہ وقالوا سمعنا واطعنا غفرانک ربنا والیک المصیر ام پچ دعا آمد ام پچ دعا آمد ربنا لا تؤاخذنا ان نسینا او اخطانا ربنا ولا تحمل علینا اسرا کما حملته علی الذین من قبلنا ثانی پروردگارہ اس رٹ زین یہ کیسا اس مشد گو یا یہ کیسا اس خطا گو ثانی پروردگارہ اس پر ترزین تیوتا بار یت کین اس برہمن ترود بار ربنا ولا تحملنا ما لا طاقت لنا به اس ترزین سبار یمک نہ اس طاقت اس واعف عنا واغفر لنا ورحمنا اس کر جماف اس کر مغفرت اس کر رحم انت مولانا سانی پروردگارا سچک سون کارساز سچک سون مولا فانصرنا علی القوم الكافرین اس کر مدد کافر قوم اس پر اللہ تعالیٰ سن فضل و کرم سے سورۃ البقرہ مختصر خلاص کر اس مکمل ام پچھ سورۃ آل عمران اس تریم سے بارے مز یوان یہ چھ مدنی سورہ مبارک زہت آیت کریمہ شت سورس مز سورہ نمبر 3 اللہ تعالیٰ فرمان بسم اللہ الرحمن الرحیم الف لام میم حروف مقطعات سورہ بقرہ تہ گو سٹارٹ کم سی حروف مقطعات الف لام میم اور سورۃ آل عمران تہ مکمل یہ حض شروع گسان کم سی الف لام میم سی اللہ لا الہ الا هو الحی القیوم سورہ بقرہ اس مز تہ اس الحی القیوم اللہ لا الہ الا هو الحی القیوم سورہ آل عمران اس مز تہ شو اللہ لا الہ الا هو الحی القیوم توے چھ سورہ آل عمران اس تہ سورہ بقرہ اس وارے مماثلت وارے کمپریزن پانہ ونی اللہ تعالیٰ فرمون اللہ تعالیٰ اس ورے چھ کانہ تہ معبود برحق سو چھ زندہ اور سو چھ قیوم یس سورہ آل عمران اس مز چھ اللہ تعالیٰ آیت محکمات آیت متشابہات کران بیان آیت محکمات گو یمک معنی اس واضح
یمن پہ اس عمل سے کریں بیاگو آیت متشابہات یہن معنی واضح اس کے یون معنی زن حضرت اللہ سبحانہ و تعالی اور یہ مومن شاہ آسان مومن چھ دعا کران ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا وہب لنا من لدنک رحمہ انک انت الوہاب ربنا انک جامع الناس لیوم لا ریب فیہ ان اللہ لا یخلف المیعاد. آیت نمبر 10 من چھ اللہ تعالی فرمان ان الذین کفروا یاد استے جو یمو لوکو انکار کر ان الذین کفروا پچھ کفرس قسم کفر شک کفر تکذیب کفر انکار اللہ تعالی فرمان یمو کفر کر لن تغنی عنہم اموالہم تمن واتنائن ہرگز فائدہ ہرگز نفع تمن این ہرگز بکار تہن مال ولا اولادهم من الله شيئا نئی تمن بکار تہن اولاد کن تیزس من واولئک هم وقود النار. اللہ تعالی فرمان تم آسن جہنمک زیون جہنمک ایندھن یمو کفر کر. ام پچھو اللہ تعالی فرمان قرآن کریم من سورۃ آل عمران آیت نمبر 19 ان الدین عند اللہ الاسلام اللہ تعالیٰ نش قابل قبول دین ایکسیپٹبل دین مقبول دین دین برحق سگو دین اسلام ان الدین عند اللہ الاسلام اللہ تعالیٰ نش دین برحق سگو دین اسلام. ام بروش اللہ تعالیٰ فرمان شہید اللہ انہ لا الہ الا ہو اللہ تعالیٰ دس پان گواہی تمس ورے چھ کہاں تہ معبود برحق والملائکۃ بیش فرشت دیوان گواہی واولو العلم قائما بالقسط بیش اہل علم دیوان گواہی انصاف سان لا الہ الا هو العزیز الحکیم اللہ تعالیٰ اس ورے چھ کہاں تہ معبود برحق سہ زبردست اور حکمت وول. علامہ عبدالرحمٰن بن ناصر سعدی رحمۃ اللہ علیہ شیم آیت کس تفسیرس من فرمان یم آیت مز ہچ بأن علم التوحید اشرف العلوم سارے کھت عظیم علم سارے کھت تھود علم سارے کھت اشرف علوم سگو توحیدک علم لا الہ الا اللہ علم. ام بچو اللہ تعالی بیان کران آیت نمبر 17 من سورۃ آل عمران آیت نمبر 17 قل اللهم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر. اکھ نقطہ تھے جو یاد ہس اکھ حرف تھے جو یاد اس قرآن مجید گاش کران حاصل قرآن مجید بوزان اللہ تعالیٰ فرمان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ونیو حض اللہم مالک الملک ونیو حض یا اللہ بادشاہنن بادشاہ تُوتِ الملک من تشا وتنزع الملک ممن تشا یمس بادشاہ دکت تمس یمس بادشاہ نکت تمس بادشاہ دن وولت سی بادشاہ نن وولت سی دن وولت سی نن وولت سی وتعز من تشا وتذل من تشا عزت دن وولت سی ذلت دن وولت سی بیدک الخیر یا اللہ چینس دستی مبارکس من چکھر انک علی کل شیء قدیر سو چک پرت کن چیزس پر قادر تولج اللیل فی النہار یاد از تجو یا اللہ سو چک داخل کران دوہ راتس دوہس من و تولج النہار فی اللیل سو چک دوہل کران داخل راتس من و تخرج الحی من المیت سو چک زندس کڑان ممت من و تخرج المیت من الحی سو چک ممتس کڑان زند من ٹھول من پوت پوت من ٹھول و ترزق من تشا بغیر حساب سو چک یمس یسک رزق دن تمس دک حساب ورائے یہ اللہ سبحانہ و تعالی فرمان. ام پہ اللہ تعالی آیت نمبر 13 من کران بیان حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہز عظمت شان اگرچہ قرآن چھ سوری تہنس شانس پہ دلیل تہنس عظمتس پہ دلیل تہنس رفاتس پہ دلیل تہن
تِہندِس برگزید آسنَس پٮ۪ٹھ دٔلیٖل کانا خُلقُہُ القُرآن تِہِنٛدۍ اخلاق ٲسۍ قُرآن. اللہ تعالیٰ فرمون آیت نمبر 31 منٛز قُلْ اِن کُنتُم تُحِبُّونَ اللّٰهَ فَاتَّبِعُونِی يُحْبِبْكُمُ اللّٰهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللّٰهُ غَفُورٌ رَحِيمٌ. اللہ تعالیٰ فرمون یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یِمن فرمٲیِو اگر تُہۍ اللہ تعالیٰ سٕنٛدۍ یَژھان چھُو محبت کَرُن، اگر تُہۍ یَژھان چھُو اللہ تعالیٰ گوٚژھ ٹوٹھ آسُن، تیٚلہِ پٔکِو مےٚ پتہٕ پتہٕ، یعنی تیٚلہِ پٔکِو پتہٕ پتہٕ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلمس. وَیَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، اللہ تعالیٰ کَرِ تَہَنٛدٮ۪ن گۄنہَن مغفرت. وَاللّٰهُ غَفُورٌ يُحِبُّكُمُ اللّٰهُ، اللہ تعالیٰ کَرِ تۄہہِ سۭتۍ محبت. وَیَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، تَہَنٛدٮ۪ن گۄنہَن کَرِ مغفرت. وَاللّٰهُ غَفُورٌ رَحِيمٌ، اللہ تعالیٰ چھُ بوٚڑ مغفرت کَرَن وول، بوٚڑ رحم کَرَن وول. یہِ چھُ عظمت کَران بیان اللہ تعالیٰ پنٛنِس حبیٖب سٕنٛز، پنٛنِس رسوٗل سٕنٛز، پنٛنِس نبی سٕنٛز صلی اللہ علیہ وآلہ وسلم. سون زُو گژھن تِمن پٮ۪ٹھ فِدا، سون روح گژھن تِمن پٮ۪ٹھ فِدا، سٲنۍ والدین گژھن تِمن پٮ۪ٹھ فِدا، سٲنۍ اقارِب گژھن تِمن پٮ۪ٹھ فِدا، اور ساری کاینات ٲسِن تِمن پٮ۪ٹھ فِدا. اور أسۍ چھِ تیار بحثتِ محمد رسول اللہ سٕنٛدِ اُمتی صلی اللہ علیہ وسلم، أسۍ ٲسۍ تہِ تیار، چھِ تہِ تیار، روزو تہِ تیار. سون تن من یہِ ٲسِن سورُے فِدا حضرتِ آقایہِ نامدار، حضرتِ خاتم الانبیاء، حضرتِ الامام، حضرتِ امام الانبیاء، شافیِ محشر، ساقیِ کوثر، امام الانبیاء، امام القبلتین، صاحبِ معراج، صاحبِ قرآن، حضرتِ رسول اکرم صلی اللہ علیہ وسلمس پٮ۪ٹھ. تِہنٛدِس عظمتَس پٮ۪ٹھ چھُ سورُے دیٖن، سورُے قرآن دٔلیٖل. مگر اَکھ کَتھ وَنہٕ بہٕ تۄہہِ، اَکھ کَتھ وَنہٕ بہٕ تۄہہِ تِہنٛدِس عظمتَس پٮ۪ٹھ، تِہنٛدِس شانَس پٮ۪ٹھ. اللہ تعالیٰ فرمون لَعَمَرُک، یاد حظ تھٲیزیو اَکھ لفظ لَعَمَرُک، مےٚ حظ چھُ تَہَنٛدِ عُمرِ ہُنٛد قسم یا رسول اللہ، تَہَنٛدِ زِندگی ہُنٛد قسم. اللہ تعالیٰ چھُنہٕ کٲنٛسہِ اِنسان سُنٛد قسم کھٮ۪وان، اِنسٲنیتَس منٛز اللہ تعالیٰ چھُ أکِس شخصیت سُنٛد قسم کھٮ۪وان. تِم گٔے آقایے نامدار حضرتِ سرورِ کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم. تَوَے چھُس بہٕ وَنان سون روح گژھِ فِدا تِمن پٮ۪ٹھ، تِمن پٮ۪ٹھ یِم سٲنۍ معلم، سٲنۍ مُرشِد، سٲنۍ اِمام اعظم، سٲنۍ رہبر اعظم، سٲنۍ قٲیِد اعظم حضرتِ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اور تِہُنٛد گُستاخ، تِہُنٛد گُستاخ، یہِ چھُ اگر أمِس ہوٗن وَنو یا ہونِن وَنو، یہِ چھُ ہوٗنِس سۭتۍ تہِ توہیٖن مےٚ باسان. کیٛازِ ہوٗن چھُ ہوٗن، ہونِن چھِ ہونِن اللہ تعالیٰ ہَن بَنٲومٕژ، مگر تِم چھِنہٕ گُستاخی رسول صلی اللہ علیہ وسلم. ہوٗنِس کھۄتہٕ بدتر چھُ سُہ اِنسان، سُہ خبیٖس، سُہ ملوٗن، سُہ مرد ٲسۍتَن، سُہ زٔنۍ ٲسۍتَن، یُس گُستاخ آسہِ، یُس بُرٕ آسہِ وَنان حضرتِ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اور اِنشاء اللہ سُبحانہُ وتعالیٰ، اللہ تعالیٰ بیٚہنایہِ تٔمۍ سٕنٛز زبان اِنشاء اللہ. مُسلمان چھِ وٕنۍکٮ۪س نَم تہِ ماز عربو عجم الحمدُاللہ، اللہ تعالیٰ تھٲیِن ہمیشہٕ مُسلمانَن مُتحِد نَم تہِ ماز. مُسلمان چھِ نَم تہِ ماز اور پنٛنِس رسوٗلَس خٲطرٕ پَنُن جان تہِ نِثار کَرَن وٲلۍ، پنٛنِس رسوٗلَس خٲطرٕ پَنُن جان تہِ قۄربان کَرَن وٲلۍ. اَسہِ چھُ ساروی کھۄتہٕ ٹوٹھ اللہ تعالیٰ ہَس پَتھ، ساروی کھۄتہٕ ٹوٹھ، ساروی کھۄتہٕ عظیٖم متا تِم گٔے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. أسۍ چھِ ہمیشہٕ ٲسۍ تہِ چھِ تہِ نبی کریٖم صلی اللہ علیہ وسلمَس خٲطرٕ پَنُن زُو نِشاوَر کَرَن وٲلۍ. کُس حظ چھُ اَتھ تُلِتھ تھوٚد حظ پَنُن جان نِثار کَرَن وٲلۍ اِنشاء اللہ. مگر تَتھ سۭتۍ چھِ اَسہِ ذِمہٕ دٲری تہِ، تَتھ سۭتۍ چھُ اَسہِ پَنُن کِردار تہِ ٹھیٖک کَرُن. اوترٕ وُچھ مےٚ ییٚتھۍ ہفتَس منٛز حظ، دوٗر گژھنہٕ بہٕ زیادٕ، ییٚتھۍ ہفتَس منٛز وُچھ مےٚ مُسلمان، مُسلمان
اور سگریٹ اوسس پراسن مز اسس مز اوس سگریٹ اگے یل تراون اتس مز تھاون سچ حرام اسس مز اوس سگریٹ ام بوتس ونا خدا اس رسول اس پت صلی اللہ علیہ وسلم احمد مز ہے کی ہو گئے یہ چھ گستاخی کبیس چیز چھ اسس مز سگریٹ چھ اسس خدا تی رسول سن قسم کھوان صلی اللہ علیہ وسلم یہ شو بیا یتہ ذمہ داری چھ اس گسو پنس رسول سن وفادار آسن تابیدار آسن جون ذکر خار کرن والے آسن اس گسو حرام تراون والے آسن حل حل کھن والے آسن اس گسو تہند وفادار تہ تابیدار آسن یل اس تہل پس پڑ وفادار آسو اللہ تعالیٰ بر سون حلم پن رحمت سے انشاء اللہ اور رب سن چھ وعدہ ان شانئک هو الابتر تہن دشمن گسن ناکام یا رسول اللہ قیامتس تام یم تہن شاتم آسن چاہے جرمنک چاہے سو جرمنک آستن چاہے سو انگلینڈک آستن چاہے سو انڈیہک آستن کن تہ جائے ہن گستاخ آس تہن سو گس نیس تہ نابود انشاء اللہ نیس تہ نابود گس سو انشاء اللہ اور اگر شرعی حکومت آس یہ شخص واجب القتل توے امام ابن تیمیہ رحمۃ اللہ علیہ کتاب لکھان السارم المسلول علی شاتم الرسول ننگی تلوار گس تراون اس گستاخ آس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمان کیا مومن کیا یہ شخص شو یہ شو ہونس خود بدتر یہ چھ انسان تہ کہین توے کر بہ یتن کت کلیئر اچھنا عام ونان واریا مسلمان دپان گڈ گس رت انسان آسن پت گس رت مسلمان آسن یہ غلط کت حس یہ بدترین کت پتام ہک نہ اصل انسان بنت رت انسان بنت بہترین ہیومن بینگ بنت یوتان رت مسلمان تہ بنیا توتام بنی نہ انسان یوتان یہ رت مسلمان بنیا انسان یوتانی انسانیت کس علم بردارس انسانیت کس محسنس انسانیت کس ہمدرد حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پت پت پڑے اور کن سات کرو تفصیل انشاء اللہ یہ کتیا کھبی زن ملعونا اس زن ونان نبی کریم صلی اللہ علیہ وسلم متعلق تہس نکہ کس بارس مز کن سات دم بات انشاء اللہ مفصل جواب انشاء اللہ فاقدو شی لا یوتی یمس نہ کہین آ سہ کیا دی یہ جاہل یہ جاہل ام چھ لٹل بٹ پرمت کہ اکا دکا کی چیز آؤٹ آف کانٹیکس ام چھ سیرت مصطفیٰ پرمزی ام چھ سیرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم پرمزی اللہ تعالیٰ فرمان قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم اگر تی حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم پت پت پکیو تہہ کر اللہ تعالیٰ محبت تہن گنہن کر مغفرت اور اللہ تعالیٰ شو بوڑ مغفرت کرن وول تہ بوڑ رحم کرن وول ام پتہ اللہ تعالیٰ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام سن تذکر کران تفصیل سان حضرت مریم علیہ السلام سن تذکر کران تفصیل سان فرمان اذ قالت الملائقۃ یل فرشتو وون یل ملائکو وون یا مریم اے مریم ان اللہ یبشرک بکلمت منہ اللہ تعالیٰ شتے بشارت دیوان ایک کلمچ یعنی کن امام احمد بن حنبل فرمان کن ایک کلمچ بشارت چھ ژے اللہ تعالیٰ دیوان اسمہ المسیح ابن عیسی ابن مریم تمس ناؤ عیسیٰ ابن مریم وجیحن فی الدنیا والآخرہ تم رت تم برگزید دنیا سے آخرت مز ومن المقربین بیش تم مقربین مز اللہ تعالیٰ سنن برگزید بندن مز حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام حضرت عیسیٰ علیہ السلام کیا اس پنس قومس ونان بنی اسرائیلس ونان تہنز دعوت کیا اس تہن پیغام کیا اس تہنز تعلیم کیا اس فرمان اس ان اللہ ربی و ربکم
بنی اسرائیل میون رب تہن رب حضرت اللہ سبحانہ وتعالی حضرت عیسیٰ علیہ السلام ونان میون مشکل کشا تہن مشکل کشا میون حاجت روا تہن حاجت روا میون مالک تہن مالک میون آقا تہن آقا حضرت اللہ سبحانہ وتعالی فعبدوہ تم سی کرو عبادت کمس حضرت اللہ سبحانہ وتعالی تم سی کرو سجدہ تم سی کرو رکو اللہ تعالی سی دیو نظر نیاز تم سی جکیو فعبدوہ ھذا صراط مستقیم یہ سز وت یہ صراط مستقیم ام پتہ اللہ تعالی فرمان سورۃ آل عمران آیت نمبر 60 آیت نمبر 69 ان مثل عیسی عند اللہ کمثل آدم خلقہ من تراب ثم قال له کن فیکون یم نصرین یم اس دبان عیسی علیہ السلام چھو اللہ تعالی سن نچو ام موجو ام شنو مولی کان اللہ تعالی شمن رد کران جواب دیوان ونان چھک اللہ تعالی اگر یہ میون نچو گو نعوذ باللہ اگر یہ خدا گو مالس ورائے حضرت آدم علیہ السلام نہ مولی نہ موجی تیل بوڑ خدا اگر یہ منطق مانو یہ اصول مانو مالس ورائے گو خدا تیل آدم علیہ السلام نہ موج نہ مول ان مثل عیسی عند اللہ کمثل آدم خلقہ من تراب ثم قال له کن فیکون الحق من ربک یاد سے جو اللہ تعالی فرمان پوز چھو تنس رب سن طرف وما بعد الحق الا الضلال حق ورائش باقی گمراہی اللہ تعالی فرمان حق چھو تنس رب سن طرف فلا تکم من الممترین ان تو شک کرن والن من بنیو ام پتہ چھو اللہ تعالی آیت مباہلہ کران بیان ام پتہ اللہ تعالی آیت مباہلہ کران بیان مباہلہ معنی گو قسم کھیون ام پتہ بد دعا کرن مثلا دون شخصن چھو پان ونی بحث مگر یہ بحث چھو نہ اندان کیا ات چھو نہ اینڈ گسان کیا کا مسئلہ چھو ام پتہ یم دون وے ونا اس کڑو پان ونی وہو اس کرو بد دعا پان ونی ات چھو نہ مباہلہ اللہ تعالی فرمان فمن فيه من بعد ما جاءك من العلم يا رسول الله يستعيس جغد کر علم ين پت فقل تعالوا ندعو ابناءنا وابناءكم تو ونو يمن ولو استكرو پن نشمن آلو تو تكرو پن نشمن آلو ونساءنا ونساءكم اشت بلاوك پن مستورات تو تبلايو پن مستورات يعني نصارا بلاوان وانفسنا وانفسكم اشت بلاو پن پان تو تبلايو پن پان ثم نبتهل ام پت کرو اش بد دعا ام پت کرو مباهلا اش فنجعل لعنت الله على الكاذبين ام پت کرو لعنت اپزارن اپزارس اسن لعنت تو حضرت انس بن مالک فرمو رضی اللہ عنہ فرمان کم من قارئ القرآن والقرآن یلعنہ مسلمانو یاد تھیجو فرمان کتیہ چھ قرآن پران مگر یہ قرآن چھ آسان تمنی لعنت کران مثلا کانس چھ اپزیور یہ چھ اپزیور ام پتہ چھ قرآن پران قرآن چھ ام سی آسان لعنت کران ام پتہ چھ اللہ تعالی فرمان آیت نمبر 67 اس مز یہود اس ونان حضرت ابراہیم اس یہود نعوذ باللہ نصرانی اس ونان حضرت ابراہیم علیہ السلام اس نصرانی مشرق اس ونان مشرق یعنی مکہ تم اس اسی مز نعوذ باللہ اللہ تعالیٰ چھ رد کران ما کان ابراہیم یہودیا ولا نصرانیا ولیکن کان حنیف مسلما وما کان من المشرکین ابراہیم علیہ السلام نیس یہود نیس نصرانی تم ایس یکروہ مسلمان اور تم ایس نے مشرکن مز توی چھ منن والی ونمت کمتان عالم دینن ما کان ابو حنیف رحمہ اللہ ابو حنیفہ رحمت اللہ علیہ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نیستم حنفی نیستم شافعی نیستم مالکی نیستم حنبلی تمش ولیکن کان امام اہل سنت والجماعت تمش اہل سنت والجماعت اک عظیم امام اللہ تعالیٰ برسنس پن رحمت اللہ تعالیٰ کرنس پن رحمت سن مالا مال
أم بچو الله تعالى أهل الكتاب نن ذكر كران أهل الكتاب گئی يهود نصراني يا أهل الكتاب لما تكفرون بالله بآيات الله أي أهل الكتاب توي كيز كران انكار الله تعالى سن آيتن وأنتم تشهدون حالك توي شغوا يا أهل الكتاب لما تلبسون الحق بالباطل أي أهل الكتاب يهود اور نصراني توي كيز شو حق سن ملان باطلس وتكتمون الحق وأنتم تعلمون توي كيز شو حق شباوان حق شباوان اس يهود نصراني اس تهون عادت وأنتم تعلمون حالك توي شو زانان ام بچو الله سبحانه وتعالى كران بيان الله تعالى فرمان ما كان لبشر ان يؤتيه الله الكتاب ياد است هجو ايش واضح قران كش بشرس خاطر اوس مناسب يمس الله تعالى كتاب قراتا يعني پیغمبرس كان پیغمبرس خاطر اوس مناسب يمس الله تعالى كر كتاب عطا والحكمه بحكمت حكم كرنس عطا والنبوه بنبوت ثم يقول الناس قد كهونا سلوكن كونوا عبادا لي من دون الله مين بندگي كريو الله تعالى استريت ولكن كونوا ربانين پیغمبر اسمنان بنو ربانين رب سن بند بما كنتم تعلمون الكتاب وبما كنتم تدرسون تكيز تو شو كتاب هشناوان بشو تو پران ام بچو الله تعالى فرموان سورة آل عمران سورة آل عمران آية نمبر 5 تسمز ومن يبتغ غير الإسلام دينا فلا يقبل منه وهو في الآخرة من الخاسرين اسلام ورأي يسكن دين يسم اسلام ورأي يسكن طريق اختيار الله تعالى فرمان سو دين سو مذهب سو طريق ان تمس هرگز قبول کرن اور سائس آخرت اسمز خسار طولن والن مز ات متعلق شو كتاب لخان شيخ الاسلام محمد بن عبد الوهاب فضل الاسلام ام بچو الله تعالى آخر اسبر فرمان الله تعالى فرمان كيف يهدي الله قوما كفروا بعد ايمانهم الله تعالى كت كن كرتت قومس هدايت يمو كفر كور ايمان ان بت وشهدوا ان الرسول حق اور گواہی اس دیوان رسول چھ حق وجاءهم البينات اور تمن نشوات بی تمن نسواز بینات والله لا يهدي القوم الظالمين الله تعالى کرن ظالم قومن ہدایت کے لاسٹ اس پر چھ اللہ تعالى فرمان ان الذين كفروا يمو لوکو كفر كور وماتوا اور موت كفر اس بیٹھ وهم كفار فليقبل من احدهم ملء الارض ذهبا ولو افتدى به اگر تم زمین اس برابر سون کرن خرچ یمو لوکو کفر کور اگر تم زمین اس برابر سون کرن خرچ اچھن کا قیمتی اللہ تعالی فرمان سو گسن تمن سوین تمن قبول کرن کیا اولائک لهم عذاب علیم وما لهم من ناصرین اور تمن خطر اس دردناک عذاب اور تمن خطر اس نے کہیں تے مددگار اللہ تعالی دین اس قران کریم سمجھن توفیق رب العالمین قران کریم سید کر مالا مال سنت مبارک سید کر مالا مال اوتر تے کر میں گزارش ہنا چھ تھوڑا برداشت پام کرن یہ چھ خلاصہ قران اس منکس چلان اللہ تعالی اس منگو دعا اللہ تعالی کرن اس قران کی رحمت سید مالا مال قران کی برکت سید کرن مالا مال اللہ تعالی کرن اسلام کن گستاخن پنن گستاخن پنس رسول صلی اللہ علیہ وسلم سن گستاخن کرن اللہ تعالی نیست نابود تمن کرن اللہ تعالی برباد اللہ تعالی بنین مسلمانن نام تماز اللہ تعالی کرن اللہ تعالی کرن مسلمانن حقیقی اتفاق عطا اتفاق سے منچ پاور اتفاق سے منچ قوت اتفاق سے منچ برگزیدیت اتفاق سے منچ ریسپیکٹ تے احترام اللہ تعالی تھین اس ہمیشہ اتفاق اسمز عرب و عجم کرن اتفاق عطا یا جماعت اسمز یمس روت حاجت تمس کرن روا یس پریشان یا اللہ تمس پریشانی کری زور ونیو تام مسلمان مومن گزرے تمن کر مغفرت رب العالمین استا پنس دین رحمت اس پڑ ونیو تام یم اس خطا گناہ چ گمت تمن کر معاف رب العالمین اس بنا پن فرما بردار پن وفادار پن سٹیٹس رسول صلی اللہ علیہ وسلم ان فرما بردار بقول امام مالک رحمت اللہ علیہ تمنا ون یلی رسول اکرم صلی اللہ علیہ وسلم اس گستاخی کرن یلی تمن بری ون اس کیا
کیٛاہ چھُ تَتٮ۪ن حق؟ فرمان یہِ گُستاخ گژھِ مارنہٕ یُن اگر اِسلٲمی حکوٗمت آسہِ. فرمان اگر نہٕ مارنہٕ یی نہٕ, اِمام مالِک وَنان تیٚلہِ کیٛاہ چھُ زِندگی سانہِ حسر, سون عزت, سون وقار, سون آنَر, یہِ سورُے ٲسِن رَتہِ شَپہِ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. ییٚلہِ نہٕ تِمن آو عزت کرنہٕ, سون عزت کَتھ لَبہِ؟ اِمام مالِک فرمان سانہِ زِندگی کیٛاہ چھُ تیٚلہِ حسر. اللہ تعالیٰ دِیِن اَسہِ علمن تہِ عملن تِہُنٛد دِفاع کرنُک توفیٖق. واخر دعوانا الحمدللہ رب العالمین.